آنسوئے حشر چلیں گے شہِ ابرار کے ساتھ، ہم سوئے حشر چلیں گے شہِ ابرار کے ساتھ، اور قافلہ ہوگا رواں، قافلہ سالار کے ساتھ۔ اور یہ تو طیبہ کی محبت کا اثر ہے، ورنہ ارے کون روتا ہے لپٹ کر در و دیوار کے ساتھ۔ تاجدارِ ختمِ نبوت۔ بس جناب اعلیٰ، اگر کوئی جوان ٻیٹھے آ، اے ڳالھ اپݨی دل دی تختی تے لکھ کے ون٘ڄے آ، توری جوان ہک وقت او وی آیا، مکے دی دھرتی دے اُتے آ، جناب اعلیٰ نبی علیہ السلام دا منݨ والا تے حضور نال محبت کرݨ والا، ناں جناب اعلیٰ عبدالعزیٰ ہے، 14 سال دی عمر ہے، ساری ݙیہاڑ جناب اعلیٰ ٻکرے چریندے، جیں وقت سرکار آندے، حضور دا چہرہ ݙیکھدے، سرکار نال گفتگو کریندے، شام کوں گھر ویندے۔ چاچا جناب اعلیٰ گھر دا سربراہ ہے، پیو دنیا توں چلا ڳیا، ماں وی جناب اعلیٰ چھوٹا جیہاں ہا چھوڑ کے چلی ڳئی۔ جیں وقت تیرے تے میرے نبی رحمت للعالمین ہجرت کر کے مکے توں مدینے روانہ تھئے، پچھوں جناب اعلیٰ حضور دا عاشق بے تاب تھی ڳیا، آ کے چاچے کوں آ کے آکھیندے، چاچا، ݙسا کݙاں حضور دا کلمہ پڑھسیں، تاکہ میں وی ون٘ڄ کے جناب اعلیٰ مدینے اچ اظہار کراں کہ میں وی نبی علیہ السلام دا غلام ہاں، میں وی حضور دا کلمہ پڑھݨ والا ہاں۔ چاچا کہندا اے، خبردار، تیکوں پتہ نہیں، ساݙا مذہب جدا ہے، اساں لات منات تے عزیٰ دے پجاری ہاں، توں کیڑھے محمد رسول اللہ دا ڳالھیں پیا کریندیں؟ آکھیندے، چاچا، جے تیرے نصیب وچ اسلام کوئی نہیں لکھیا، اے گھن ٻکریاں وی پئن، کپڑے وی پئن، اے مال پئے، میں محمد عربی دے دیس پیا ویساں۔ آکھیا، خبردار، تیکوں پتہ نہیں، سب کجھ میݙا ہے، میں گھن گھنݨے۔ آکھیا، چاچا، سب کجھ گھن گھن۔ چاچے ماریا، ٻکرے وی کھس گھدن سی، کپڑے وی لہا گھدن سی، حالانکہ پیرے وچوں جتی وی لہا گھدی۔ رات جناب اعلیٰ سرد رات ہئی، ساری رات دروازے دے ٻاہر کھڑا رہیا۔ جیں وقت جناب اعلیٰ سویر دا وقت تھیوݨ لڳا، ماں دے دروازے تے ڳیا۔ ماں جناب اعلیٰ اندروں آرام پئی کریندی ہے، دروازہ کھڑکیندے، آکھیندے، اماں، میں تیرا پتر عبدالعزیٰ آیا۔ آکھیا، رات دے وقت کیا کرݨ آئی ہیں؟ آکھیا، اماں، چاچے مارے، ٻکریاں وی گھن گھدن سی۔ آکھیا، کیا وجہ، کیوں لڑائی کیتی ہے چاچے نال؟ آکھیا، اماں، میں تے ہکا ڳالھ کیتی ہے، چاچا، توں جو اسلام قبول نہیں کریندا، پر میں محمد عربی دے دیس پیا وینداں۔ اماں، ایویں کر، میݙا جسم جناب اعلیٰ ننگا ہے، ہک چادر دا کپڑا ݙے، تاکہ میں اپݨے جسم کوں چھپاواں، ول محمد عربی دے دیس دی تیاری کراں۔ ماں ہک کپڑا ݙتا، اوکوں چیر کے ݙو ٹکڑے کیتن سی، ہک عدد جناب اعلیٰ تہبند بݨایس، ہک دی جناب اعلیٰ قمیض بݨا کے روانہ تھیا۔ رستے وچ ہک قافلہ ملیا، انہاں آکھیا، عبدالعزیٰ، سوہݨے کپڑے پاوݨ والا، اے حالت تے کتھاں پیا ویندیں؟ آکھیا، چھوڑو، میں محمد عربی دے دیس پیا وینداں۔ آکھیا، یار، ݙو چار ݙیہاڑاں رک ون٘ڄ، چار پنج پیسے کما، سوہݨے کپڑے پا کے ون٘ڄیں، تاکہ مسلماناں دے نبی اڳے تیری عزت بݨ ون٘ڄے۔ دل آکھیا، یار، ڳالھ تے ٹھیک پیا کریندے، پر عشق نہ منے کوئی نہیں۔ عشق آکھیا، عبدالعزیٰ، اے اڄ دی ڳالھ نہیں ہے، عاشقیں کوں طعنے ازلاں توں ملدے رہندن کہ عین عشق جنہاں نوں لڳ جاندا، ہاں، تے سکھ فیضان دینے وانگ، او کھاݨیاں دے کجھ سک جاندے، کجھ مک جاندے۔ ہاں، لوکی مار دینے نالے تاݨے۔ آکھیا خبردار، عشق آکھیا ایں نہ کریں، انہیں دی ڳالھ نہ منیں۔ آکھس چل چلا ونڄ، تیکوں پتہ کوئی نہیں، میں او رحمت للعالمین دے دروازے تے پیا وینداں، جیندے اڳوں کپڑے نال عزت کوئی نہیں بݨدی، بلکہ دل وچ محبت نال عزت تے مقام ملدے۔ ٹردا ٹردا جیوں کد مدینے پہنچا، صحابہ کرام ٻیٹھے ہن، سرکار جناب اعلیٰ خطبہ پڑھے ہن۔ کیا جیہا منظر ہوسے مسلماناں، شاعر کیا آکھے دے کہ جیسے چاند سارے ستاروں میں چمکے، محمد یوں ہی اپنے یاروں میں چمکے۔ جیسے چاند سارے، تاجدار ختم نبوت۔ علیہ الصلوٰۃ والسلام کھڑے ہو ڳئے۔ صحابہ کہندے، یا رسول اللہ، کون آیا؟ حضور نے فرمایا، میری خاطر بڑی دوروں آیا۔ حضور نے بٹھایا۔ صحابہ نے پچھا، ناں کی؟ آکھیا، میرا ناں عبدالعزیٰ۔ سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نہ، نہ، اڄ توں بعد اسیں تیرا ناں عبداللہ پئے رکھدے ہاں۔ توں بتاں دا نہیں، توں اللہ دا بندہ ہے۔ ہݨ حضور خود کوں قرآن پڑھاون، سبحان اللہ۔ ہک ݙینہوار سیدنا فاروق اعظم آئے، آ کے آکھیو نے، یا رسول اللہ، اوکوں سمجھاؤ، او دیہاتی پینڈو اچی اچی آواز قرآن پڑھدے، ساݙی عبادت وچ خلل آندے۔ حضور فرمایا، خبردار عمر، دوبارہ نہ آکھیں، میری خاطر بڑی دوروں سفر کر کے آئے۔ ہݨ جیں وقت غزوہ تبوک دا موقع آیا، حضور نے اعلان فرمایا، فرمایا جہاد واسطے اعلان کیتا، فرمایا گھن آؤ مال جیندے کنے جتنا ہے، تے کوئی اٹھیں دی قطاراں گھن کے پیا آندا ہا، کوئی گھر دا سارا سامان چا کے پیا آندا ہا، کوئی جناب اعلیٰ کیا کجھ، کیا کجھ۔ اتنی دیر وچ ہک مائی آئی، اپݨا 6 مہینے دا پتر چا کے کھیر پیندا، آکھیو سوہݨیا، ٻیا تاں میں کنے کجھ کائنا ہا، ایہو پتر ہا، ایکوں قبول فرماؤ۔ صحابہ آکھیا، یا رسول اللہ، اے کیا لڑسے؟ اے کیا تلوار چیسے؟ او مائی دے جذبے تے عشق تے میں جیہے لکھاں مولوی قربان۔ او آکھیا، یا رسول اللہ، میکوں پتہ ہے میݙا پتر لڑ نہیں سڳدا، میکوں پتہ ہے میݙا پتر تلوار نہیں چلا سڳدا۔ سئیں، میݙا پتر ہوکوں ݙے ݙیویں میدان وچ جیندے ہتھ وچ تلوار ہووے، پر دشمن دے جھلݨ واسطے ڈھال نہ ہووے، تاکہ جیں وقت کوئی دشمن تیر چلاوے، اے چا کے میݙا پتر اڳوں کر ݙیوے۔ ٻیا تاں کجھ نہیں، کوئی ݙو ترے تیر تاں اپݨے بدن تے سہہ گھنسے۔ قیامت والے ݙینہوار میں تاں اتنا آکھݨ جوڳی ہوساں، مولا، ہک پاسے اولاد ہئی، ہک پاسے تیرے نبی دی ذات ہئی، میں اولاد دی فکر کوئی نہیں کیتی، تیرے رحمت للعالمین نبی دی ذات دی فکر کیتی۔ جذبے او ہن۔ اڄ ساکوں مولوی سما ݙتے، آکھن سئیں اسلام امن دا درس ݙیندے۔ اے خدا دا خوف کر، اسلام امن دا درس ہوں ویلے ݙیندے جیں ویلے مکہ فتح تھیندے، جیں ویلے بلال کعبے دی چھت تے کھڑا ہوندے۔ اسلام امن دا درس ہوں ویلے ݙیندے جیں ویلے مسلمان دی دھی دی عزت دی حفاظت ہوندی ہے، لیکن جیں ویلے لکھاں دھیاں دی بے آبرو کیتی ونڄے، ہوں ویلے اسلام امن دا درس نہیں بلکہ غیرت تے جہاد دا درس ݙیندے۔ الجہاد، الجہاد۔ لبیک، لبیک۔ آؤ جناب اعلیٰ، اتنی دیر دے وچ حضرت عبداللہ آیا، کیا آکھن، سوہݨا، دعا فرماؤ۔ فرمایا، کیڑھی دعا؟ آکھیا، یا رسول اللہ، دعا فرماؤ، اللہ میکوں شہادت دی موت نصیب فرمائے۔ حضور دعا واسطے ہتھ اٹھایا، دعا کیتے نے، یا اللہ، میں تیرا نبی محمد رسول اللہ، عبداللہ دے جسم تے کافراں دے تلواراں دے وار حرام کرینا۔ جیں وقت جناب اعلیٰ اتنی ڳالھ سݨیو نے، رو پیا، آکھیا، سوہݨیا، میں تے دعا کراوݨ واسطے آیا ہم، شہادت دی، یا رسول اللہ، اے کیا دعا فرمائی؟ میرے آقا فرمایا، عبداللہ، توں شہید تھیسیں، تلوار نال نہیں، بخار نال۔ ہائے ہائے۔ صحابہ کہندن ہک دیہاڑ پہلے غزوہ تبوک توں حضرت عبداللہ کوں بخار آیا، سارے صحابہ کٹھے تھی ڳئے، ونڄ کے آکھیونے، عبداللہ ݙس جناب اعلیٰ، اگر تیکوں دوائی دی ضرورت ہے، ڄل کے کہیں حکیم تے طبیب کنے گھن ڄلوں، اگر تیکوں کہیں چیز دی ضرورت ہے، ݙس ہوں ویلے تیکوں مہیا کروں۔ آکھینے کہیں چیز دی ضرورت کائنی، میݙی ایہا خواہش ہے، میݙا آخری وقت ہووے، سر میݙا ہووے، قدم مصطفیٰ دے ہووے۔ حضور دی بارگاہ اچ گھن آئے، قدمیں تے سر رکھیوس، جان پرواز تھی، روح پرواز تھی ڳئی۔ کلمہ پڑھدا چلا ڳیا۔ حضور فرمایا، صحابہ جی، یا رسول اللہ، فرمایا، ایکوں غسل میں محمد خود ݙیساں۔ سبحان اللہ۔ حضور خود غسل ݙتا، فرمایا، کفن وی خود پویساں۔ کفن پوایا، فرمایا، جنازہ وی خود پڑھساں۔ سݨ مسلماناں، او نبی علیہ السلام دے غلام دیاں شاناں کتنے وراء الورا ہن، تے جینکوں خود سئیں غسل ݙتا، خود کفن تے جناب جنازہ پڑھایونے۔ تے حضور فرمایا، ایکوں قبر اچ خود میں سمیساں۔ حضور قبر اچ اترے، جدوں سما کیتا نا حضرت عبداللہ کوں، تے دعا واسطے ہتھ چاتونے، آکھیونے، یا اللہ، میں وی عبداللہ تے راضی ہاں، توں وی ایندے تے راضی تھی ونڄ۔ صحابہ دیاں چیخاں نکل ڳئیاں، تے کہیں آکھیا، پچھا، یار تساں کیوں روندے ہو؟ آکھیا، یار کاش اڄ قبر اچ عبداللہ نہ ہوندا بلکہ اساں ہوندے، اور سرکار ساݙے واسطے دعا کریندے۔ صحابہ کہندن، اتنی جی دیر تھئی تے جبریل وی آیا، آ کے آکھے، سوہݨا، جیندے تے مدینے والا راضی ہووے، اوندے تے خدا ہی راضی ہے۔ سبحان اللہ۔ تاجدار ختم نبوت۔ اڄ وی میرے بابا جی دی، ہتھ چک کے، ایویں ہتھ چک کے، شیراں والا ہتھ چک کے، جیڑھا بابے نال تھوڑی جیہا دل دماغ چ ہور سوچ سوچدا، بے شک ہتھ نہ چکے، جیڑھا بابے نال محبت کردا، ہتھ چک کے، اڄ وی میرے بابا جی دی، بھاویں دن ہووے یا رات ہے، ہوندی رحمت دی برسات ہے۔ قصے مک ڳئے دنیا داراں دے، ساݙے بابے خادم دی اڄ وی کیا بات ہے۔ بس جناب اعلیٰ، اساں تاں ستے پئے ہاسے، او مرد قلندر آ کے ساکوں جڳایا، جیڑھا جناب اعلیٰ، جیڑھا جناب اعلیٰ خود تاں ویل چیئر تے ہا، بلکہ قوم کوں ٹرݨا سکھا ڳیا، قوم کوں حق دی ڳالھ الاوݨ سکھا ڳیا۔ اڄ جناب اعلیٰ 3 سال گزر بعد جاوݨ ونڄݨ توں باوجود اڄ وی جیں وقت جناب اعلیٰ بابا جی علیہ رحمت دا ذکر تھیندے، ہر اکھ اشکبار تھیندی ہے، ہر بندے دے دل وچ ایہا آواز آندی ہے کہ خدا دے واسطے اک وار آ جا، خدا دے واسطے اک وار آ جا۔ اے ٹر چلیا تیرا بیمار، آ جا، خدا دے واسطے اک وار آ جا۔ اور تیرے بن دل میرا اک پل نہیں رہندا، تیرے بن دل میرا اک پل نہیں رہندا، میرا دل رکھ کے آ دلدار، آ جا۔ 104 تے بخار وی ہووے، فیض آباد دیاں سرد ہواواں وی ہوون، میرے مرشد کریم قبلہ امیر المجاہدین علیہ رحمہ ایہی پیغام ݙیندے دنیا توں تشریف گھن کے ڳئے کہ توڑے تے دوائیاں میرے یار رہݨ دے، آقا دے بیماراں نوں بیمار رہݨ دے۔ مل کے پڑھ گھنو، توڑے تے دوائیاں میرے یار رہݨ دے، آقا دے بیماراں نوں بیمار رہݨ دے۔ اور سوہݨیا میں منگدا نہیں تاجداری، بس اپݨے بوہے دا چو ݙاہر ویندے۔ کیڑھا کیڑھا سرکار دے بوہے دا چوکیدار رہݨا چاہندا ہے؟ دوویں ہتھ اٹھا کے پڑھے، بس اپݨے بوہے دا چوکیدار رہݨ ݙے، آقا دے بیماراں نوں بیمار رہݨ ݙے۔ تاجدار ختم نبوت۔ آخری پیغام ہے۔ اے کوئی مت سمجھے، لوک اکھیندے مولوی صاحب تہاݙے نال کھڑے تاں تھی ونڄوں، پر جیل اچ ونڄݨا پوسے، ہتھ کڑی لواوݨی پوسے۔ میں آکھیا ہتھ کڑی وی لواویں، جیل اچ وی ونڄیں۔ آکھیا ول کیا بݨسے؟ ول تاں لوک اکھیسن جیل اچ ڳئے۔ میں آکھیا خدا دی عزت دی قسم، جیل اچ کوئی ونڄے ڈاکہ مار کے، او ڳالھ ٻئی ہوندی ہے، تے جیل اچ ونڄے کہیں دی عزت لٹ کے، او ڳالھ ٻئی ہوندی ہے۔ جیڑھا جیل اچ ونڄے نبی دی عزت تے پہرہ ݙے کے، او ڳالھ ٻئی ہوندی ہے۔ لیکن وقت سارے دا گزر ویسے۔ کوٹ مٹھݨ دی دھرتی دا سلطان حضرت بابا فرید رحمت اللہ علیہ، آپ اکھیندن، یارا، دین دے نال کھڑا تاں تھی، اسلام دے نال کھڑا تاں تھی، وقت گزر ویسے۔ سبحان اللہ آکھو نا ذرا، ایویں اچا آکھو سبحان اللہ۔ کہ خوش تھی فرید دا شاد بݨ، ݙکھڑے کھنا کر یاد بݨ، جھوکاں تھیسن آباد بݨ، دریا